بلوچستان آ رہو کے تالاب پولیو ہوئے ششم کیس رپورٹ گتا محکمہ جان سلامتی رڈار قلعہ عبداللہ جاملے دو سالی چپ کیا پولیو وائرس سے تصدیق گتا محکمہ جان سلامتی گشگند کوئٹہ ڈیرہ بکتی او چمنا چھ ہم یس یک کیس رپورٹ گتا آئیے گشگند کے گیشتر نمگانی ماحولیاتا پولیو وائرس سے موجود گی گندگ گتا بلوچستان آ رہو کے تالاب پولیو ہوئے ششم کیس رپورٹ گتا محکمہ جان سلامتی رڈار قلعہ عبداللہ جاملے دو سالی چپ کیا پولیو وائرس سے تصدیق گتا محکمہ جان سلامتی گشگند کوئٹہ ڈیرہ بکتی او چمنا چھ ہم یس یک کیس رپورٹ گتا آئیے گشگند کے گیشتر نمگانی ماحولیاتا پولیو وائرس سے موجود گی گندگ گتا